جہاں دے تاں سکینہ سکینہ چاچے نو کیوں لے کے باہر تو سنیا ہوں دے میرا پیار دس ہے تے اس نے یہ بھی بہت پیار جدا یہ لفظ آپ نا یہ سکینہ دے اللہ نشتر بن کے حسین دے جگر میں جا گئے حسین دی حق علی ایک باری بات دس نہ کیا کہ سکینہ دی آواز آدی بابا میں واسطہ کروں تو جان میں آج پہلی دفعہ تک ایک گل دسن لگی
جلدی بھجیے